باب ما جاء في كم تنبت النفساء. وبه قال حدثنا نصر بن علي قال حدثنا شجاع بن وليد بن بدر عن علي بن عبد الله عن ابي سعيد عن موسى الازدي عن ام سلمة رضي الله عنها وعنه قالت كانت النفساء تجلس على عهد رسول الله صلى الله عليه وسلم 40 يوما وكنا نضرب وجوهنا بالورش من الكلف. قال ابو عيسى هذا حديث لا نعرف الا من حديث ابي سعيد عن موسى الازدي عن ام سلمة رضي الله عنها واسمه ابي سعيد كثير بن زياد. قال محمد بن اسماعيل علي بن عبد الله ثقة وموسى ثقة ولم يعرف محمد من هذا الحديث الا من حديث ابي سعيد. وقد اجمع اهل العلم من اصحاب النبي صلى الله عليه وسلم والتابعين ومن بعدهم على ان النفساء تدعو الصلاه 40 يوما الا ان تردوا رغم ذلك فانها تتسم وتصلى فاذا لا تتم بعد 40 فان اكثر اهل العلم قالوا لا تدعو الصلاه بعد 40 وهو قول اكثر الفقهاء به يكون سفيان الثوري وابن المبارك والشافعي واحمد واسحاق. ويروى عن الحسن البصري انه قال ان تدعو الصلاه 50 يوما اذا لم تتم. ويروى عن عطاء بن ابي رباح فشربه 60 يوما. بسم الله الرحمن الرحيم. باب في كم تنبت النفقه ثم دم دير النفساء. قالوا نفسه فسوق مدياده نفست المرأة كلويته إذا أصبحت نفاس بقدر نفاس هنا يا بستان جاري دي ما كنتم بتصور وانتم نكيروا جيما ما ويل كلا حتى يقال النفاس بل يدور ألا كدوبارا ما عرفتم نفسر ضريبهم ما ويل مثلا لا حتى يقال النفاس بل يدور علماء النفاس فالكبار علماء كلا احتمال من الجرمين هذا وخير ذلك معمولي خبر حدث هذا النفاس بالكل أقل أو أكثر من الاختلاف ده وما صدر زمين امام شافعی یہ خبر ہے امام شافعی مذہب دا امام ثلاثہ سرولی کی لیکن دا درست نہ لا امام شافعی سے فرید بندے بہتر ہوتی تھی مسئلے جن حکم سرولی کی امامی رسا اور فرید بہتر ہوتی تھی امام شافعی فرید بندے اور حسن بصری کا قول ماذا تبیل دے بہتر نو سوئی بندو فرید لا يقول مالكا اور امام ثلاثہ فرید بندے سربيح مرضي سربيح مرضي من الاصلاحات بعد ما قيدات يشي اذا خذ فشل ما قال شيء يتفعل عادة ما يمكن يحتاج فشل ما قال بس هو ده ما بيقبل مسند منتشر او فشلت فشل ما ولا عمل او في الاجتماع فيها بناء فده نقول المتخلل بين الدمين دم هذه كمان وجهه ولي رمضان में आपसे वादे खादा और मंजूर है कि मतलब इमाम की नहीं ताजर में होता है फर्क और बस शाह नसर इब्न अली जज़मी से शुजा इब्न वलीद कूफी फदूफा अबू बदर कुनियत और अली इब्न अब्द अल-आला कूफी फदूफा وحافظ ربما يهم فدوفا حافظ ربما يهم इमाम बुखारी को तस्दीक حافظ ابن حجر صدوق ربما يهم وإمام بخاري وتصديقه وأبو سهل كثير بن زياد أبو سهل بن يلا كثير بن زياد بصري ثقة مستأذية لا تابعية مقبولة عن أم سلمة أم المؤمنين رضي الله تعالى عنها قالت كانت النفقة تجلس كنا سيدة تجلس معنى ذلك كم يبقى بناس نينا معنى ذلك منظر وجبنك لا تصلي ولا تصوم دائما وزمان النبي السلام के सामने शुरुआत दादा जमानी होता है पूरा और जब पैगंबर ज़माने के लोगों ने मुकाम हमारा तो उसके किताब में मौकूफ थे ला तस्वीर रसूलुल्लाह وكنا نؤتي ممجد وكنا بالباب كلاب وفان كلاب وفان وكنا ممجد من الكلام لا يرسلون يرسل بعض وقت الإنسان تبين لا نشوف دكتور شيء نبدأ ما كتور شافي منه هو تفسير سريع دور شافي استر وفاك دكتور पैदा شيء بدأ علاج الغلاب وفان الأولي نبغي وكذا بينا كي تشيء كم شيء أغلى الغلاب وفان وكممكن ده أغلى شيء ببي أغلى شيء ممكن أن يصير تفسير ختمي هم ما يقول ما كنا أخذ الغلاب وفان ولون بين السواد والمغرد لون بين السواد والمغرد تفسير وتر كلا مدي لڑی خبریں معلوم نشوي یو خدای حسابي خدای دی ګور اکثر
بل فمقدر غلام قرآن مجل لم معلوم قال مشاهد حديث لا نعرف إلا من حديث أبي صالح المرسل الأزدية أبو سهل متفرد عن أم سلمة نمت أبو سهل كثير من الزياد ما قد توقف بكثير من الزياد وما يفسرين أو ثقة قال الإمام البخاري علي بن عبد الأعلى ثقة ورمى التبريكنا الإمام البخاري فالاستثناء أو حافظ ابن حجر صدوق يهمه أبو سهل الثقلي ولم يعرف محمد هذا الحديث إلا من حديث أبي سهل أبو سهل المتفرد وقد أجمع أهل العلم من سبق لسان من أصحاب النبي صلى الله عليه وسلم والتابعين ومن بعدهم على أن النفسات تعود 43 يوما ضروري احترازي إلا أن ترى الطهر قبل ذلك ورب أقوالي ولذلك الإنسان تطاكس فضل أقول هذا المعلوم ورب أقوالي ماذا دوي أقل لفات على الإسلام أو أكثر فلنزمونها سفيان أحمد إسلام ضروري احترازي تمالك يوم قولهم دي الوالخان فإنها تختصر وتصلي إذا رأت الدم بعد الفرعين وأكثر أهل العلم قالوا أغيب سوي لا تدعوا الصلاة بعد الفرعين और मां पतिर्मिनी की आयशे रिवायत में मैं बदारी पत्नी के हमदे देविया में पतिर्मिनी के वेले मैं बदारी पत्नी के हमदे आयशे बदारी पत्नी और बंद जाबिर रिवायत पत्तबरानी मौजे में मसाद दी आयशे बदारी पत्नी के रे और जाबिर पत्तबरानी मौजे में मसाद के रे अखबार इसलिए कि इन्ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वक़त लिनिसा'i fi निफासिहिन्ना 40 यौम मसला हुआ है इन्ना रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम वक़त लिनिसा'i fi निफासिहिन्ना 40 वक़त लिनिसा'i 40 यौम هذا عايش في الدقيقة بدل نجري أو ده جابرنا بالتبالي من المسلم أو دي أنا ما المشروع وهو قول أبي يقول سفيان بن مبارك والشافعي وأحمد ده الشافعي قول غريب ليه الشافعي مثلا قول سليم بيتر واجب وده مالك هم يقول جبل مالك والقول ده مدرس ده مالك قول ده ويروى عن الحسن البصري أنه قال إذا تعود 50 يوما لا يقول مالك لا أو إذا تطهر يوما إذا لم تطهر ويروى عن طارق والشافعي 60 يوما لا شافعي وفي سنة حديث نشتا مرسل وقت للنساء 40 يوما من نفاسهن مرسل استوضح حديث من para dalil ko तो बसे مولانا तो ما جاء في الرجل يطوف على نسائه بغسل واحد أي شابة من الدولة تفصيل ذلك كما البخاري كتبه أنه يما يرجو كنجو والبسيطة فيه قال حدثنا بندار قال حدثنا أبو أحمد قال حدثنا أبو محمد بن عبد الله الأنصاري أبو أحمد الزبيري جل ذلك dalam sanad Abu Ahmad Sulti Muhammad bin Abdullah Al-Ansari Muhammad bin Abdullah Al-Ansari Syekhatul Qah kedua Syekh Rabi'i Abu Sufyan Zuhri Waladi Muhammad an Qatada Muhammad bin Rashid Qalawi Syekhatul Fadil Al-Ansari an Anas radhiyallahu anhu Nabi sallallahu alaihi wasallam kan nisa'i fi muddah wahid akhir ma bi Tirmidzi ke Islam और मौलाना और इमाम बुखारी का अपने हदीस से इस्तेमाल किया जरूरी है इशारा सुन्नत ये भी करे शो هذا من ذلك और बल्कि रिवायत هذا أزكى وأطيب وأطهر وأزكى أغا محمول بالاستحباب لك علة متربطة مثلا إجماعي مولانا से कि हर एक दिन अफस और ये जमाना अफस के बल जमा गए मुसल अफजल वुजू हसन ने أو فنم كيف فالنشطة تفصيل مستقر وفي الباب ومسائل من التوضيح وفي الباب عن أبي رافع وأبو داود كذا أغلى أبو داود أغلى أبو رافع دغلي يختصر عند هذه وهذه يسمى البخاري كي أبو رافع يختصر عند هذه وهذه أو تذكر تفصيل بمجابة قال أبو عيسى حديث أنس رضي الله عنه حديث صحيح وقال غير واحد اثنان يعرف منهم حسن البصري على بأس يعود قبل أن يتوضأ وقد روى محمد بن يوسف هذا عن سفيان فقال عن أبي محمد بن يوسف الفريابي ثقة عابد وسفيان الثوري بن ويران فقال عن أبي عروة عن أبي الخطاب عن أنس رضي الله عنه الرسول تمتم مع مالك بن راشد
waktu nunggu itu nanti kuliah dekat awal khatar mana kata ada di masuk nanya waktu nunggu itu tersur dekat kuliah dekat kelas sekolah kata mereka ni itu bukan pemudaan dari pemana istimrar berkai Allah Peygamber Mubarak dua kali terjadi mana termilu kita pemudaan dari pemana istimrar mana nama kita boleh karya itu bukan dalam berpesisah baru maja ila la yaqul tawassaw bas abana में प्रदत्ता बाद अहले जवाहिर को वजूह वगैरह इब्न हबीब मालिकी आता कतादा मोहम्मद इब्न सीरीन हसन बसरी बाद अहले जवाहिर इब्न हबीब मालिकी आता कतादा मोहम्मद इब्न सीरीन हसन बसरी को वजूह महमूद और ये टोल महमूद पे इस्तिहबाब और वाले का खुद केगे तो बिया इबाहत के कोई सब इस्तिहबाब हुए أو قبل جماعة من الاستحباب وبه فإنه أنشد له في العود منصور فإنه أنشد علة رسول الله مبارك ذكر كريده أو بدأ عائشة رواية موي قالت كان النبي صلى الله عليه وسلم يجامع ثم يعود ولا يتوضأ فقط ذكر كريده زي موي كان النبي يجامع ثم يعود ولا يتوضأ وبه قال حدثنا حناد قال حدثنا حفص بن غياث عن عاصم بن الاحول عن عن النبي صلى الله عليه وسلم قال اذا اتى احدكم اراد ان يموت فليتودع بين وفي الباب عن عمر رضي الله عنه قال اينام احدنا وهو جنوب قال نعم اذا تودع هذا نوم وقال من التوجيه مدكين أو دس مستحب مباح لبيع موبايل أو دس والبسيطة قال أبو عيسى حديث أبي سعيد رضي الله عنه حديث حسن صحيح وقال عمر بن الخطاب رضي الله عنه وقال به غير واحد من الذين يقال إذا جمع الرجل امرأته ثم أراد أن يأخذ فيتمنى قبل أن يأخذ وأبو المتوكل إسماعيل بن داوود وأبو سعيد الخدري رضي الله عنه اسمه سعد بن مالك بن سنان قال ما جاء إلى المسلم من إسماعيل dia tasawir ki dia abwab shatta zikr hai zikr hai abwab shatta baadhi masail di dalil imam tirmidhi aur qanun de jikar dadi yo kitab rasigi baadhi abwab hui aur agad dana parti hui aap akhir mein zikr hai abwab shatta de zikr hai kitab qimat as-salat wa iqamat fi aur umuli atasu al-salah aur dasma kita hajat فليبدأ بالصلاة بس كان بيجا تمانية سبعين بندي مدافعة الأخلاصين مدافعة الأخلاصين بيجا وباول أو غايب كده للفقير تكي لوده كم شروطه باول أو غايب يوزم أو تيمة الصح كجنبه مدافعة جماعة ستا أو الأخلاصين الخميس كي مدافعة الأخمسين ومالك سيب رحمة الله عليه سوي شيء خام قوس بريدي ودا بولو غايب مطلقا لك بكريم على شعب سي إمام مالك سيب سوي شعب سي شيء مدبا لا تصح وبطلنا قبلنا سمعوي لا تصح الصلاة عند مدافعة الأخمسين بالكرسي أو شافعي أو أحمد من تصح وقدرة كراهية يولا بيا ملوي سمعوي हमारे से बड़ी मुदाफ़अत अल-फ़ज़ल और की मंज़िल ला تصح और शाफ़ी और अहमद सवई تصح وقدرة كراهية और मज़हब की तफसील बशर्ते इस्तिराब का खबर रसीद लेवा इस्तिराब पे जाएगा बिल्कुल जैसा बड़ा बड़ा नमूद मकरूह तहरीम है أو عذر ترك جميع دول الجماعة تمام سورة الاستراحة في جنة بس خدا يبارك خير في بعض الدار أما سانا الدار مسائل بيتها تربية مذهب دي وقت مول مكروه تحريمه مول مكروه تحريمه أو عذر ترك جميع الجماعات عذر ترك جميع الجماعات جماعة بريء شيء مستقيم होते अदला और जमात अपने पौधे से और इस्तिराब में जो खुशू खुदू होते इस्तिराब में जो मुझे पहुंचते
خشوع خضوع قوتي نمون مكروه تنزيه خشوع خضوع قوتي يوم استرابي لا خدای انا خدمت ونه نو بیا خشوع خضوع ترک نو ترک جماعت له دمون لا ترک جماعت دی دی وقت ترک جماعت دی عودة ترک جماعت د جمعې دی دعا او کدا سینوی دینا اقل خشوع خضوع د کوتي اسه درونواله دی نو دا عودة لري مون به کراهیت جای یو ځل بیا وایم د مالک سے پلید باندې صلات دا تصحیح عند مدافعات نفس مطلقاً او د شافعی او د احمد پلید باندې وایي مکروه تحریمی دی نمون باقی کی تفصیل سے که صورت استرابی نو بیا مکروه تحریمی دی او د دستر د جمعه د جماعت دی او مفوض د خشوع خضوع شابه مکروه تنزیهی دی او خدا دا چې بیا او د دستر د جمعه د جماعت دی او قالینا اقلو کراهیت نشتا عوض النرجس الجميع لجماعة قال عوض النرجس ذلك تفسير من التوحيد وبه قال حدثنا هناد قال حدثنا أبو معاوية بن شبر ثقة هشام بن عروة عن أبيه عروة الصديق شبري عبد الله بن أرقم صحابي قال أقيمت الصلاة إقامة منذ شهر وأخذ عبد الله بن أرقم لا صلاة أخذ كذبه الصحابي كالأجيل يوم سريلا سيوني فقدمه وكان إماما الله كان في نبي رجل عبد الله بن أرقم تقوم إمامه وقال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إذا أقيمت الصلاة إقامة إذا منزل إذا أقيمت الصلاة ووجد أحدكم الخلاء يعني حاجات أو تسمات الله وذاك مقدر الله فليبدأ بالخلاء شروطه هذا کوئی کہے دا مکم صورت پاک حمل نوایا باغړو تو صورت اور اللہ مکه مقبول دے استدلال کئی امام مالک میں بتایا مقبول کے امر دا وجوب بیٹی پہ او حالات تذکر یو خبره در اشاره او کما امي رسول وا امسك تبول تسوي حاقل او حاقل دا میرا امسك تبول بتا وانا بول ولا بدلی نو حاقل یا حاقين مرتبة حاقين يا حاقين او ممسك دغاية تحاقين هو حاقين يلوية تسمان دي لوده هذا كبيرة تاتي ممسك دغاية تسوي حاقين يا حاقين او ممسك دغاية تلوية تسمان دي والغليزة وتوي حاقين وتوي او مدافع دريح تسوي كباد والغلي حاسق مسيسا مساد الأكبر حاضر وزيسا تشامل كريم اولا بدر ممسك تبول التسوي حاقن يا حاقن حاقن أفضل شيء او ممسك دا غاية التسوي ألا حاقن كم حاقن حاقن أفضل ممسك دريح تسوي حاضر فضی ذات طرف تجربہ حاضر فضی شامل ہے اور باب عن عائشة بن مسلم شریف اور ابو هريرة ابن ماجه کی عائشة بن مسلم کے ابو هريرة ابن ماجه کی صحابہ ابن ابو داؤد ابو امامہ مقدد احمد ابن ماجه کی قال ابو عيسى حديث عبد الله بن الخطاب رضي الله عنه حديث حسن صحيح هكذا رواه مالك بن انس ويحيى بن سعيد القطان وغير واحد من الخفاج عن شيخ كل الكريم هشام بن عروة عن ابي عبد الله بن الخطاب ذكر رقم اشتراك كل الكريم هشام ورواه غير تامسكني او دون علماء هشام بن عروة عن ابيه عن رجل ذكر واسطة رجل وقت کی واسطة رجل نما عن عبد الله بن الخطاب لیکن اغا مخکری مضبوط دخار مخکری سدی مضبوط رابعه دیتی وفقر سے جمعنا وهو قول غير واحد من اصحاب النبي صلى الله عليه وسلم والتابعين وبه يقول احمد واسحاق قال لا يقوم الى الصلاه وهو يجد شيئا من الغايه والقول قال ان دخلت الصلاه ووجد داخل كما ما تجلو في قمته ننني اگر دي ما لم يفعل او كبير كيلو مكروه تحريم لما التوبه شابه وقال بعض اهل العلم لا باس ان يصلي به غير اول ما لم يشغله في ذلك عن الصلاه. تمام تمام
देव दाने तकरीबन याद है दा या इमाम के कुछ तफसील लगा विशावा बाबा माजा की लोग min al-mawti wudu min al-mawti जब पेजार बांधे या पखपा बांधे या लमन बांधे नजासत हो रही लमन सर पैमान के लमन बांधे या पखपा न बजा मसले के जिमाई दा जी औदस पे वाजिब बने दा मसला चला जिमाई दा औदस पे वाजिब बने काला दे पूरी दे एक अपना नासा चले जाएंगे तो الحديث هو كلام تقوم مشابه وبه قال حدثنا قتيبة قال حدثنا مالك بن انس عن محمد بن عمر عن محمد بن ابراهيم عن ولد عبد الرحمن بن عوف رضي الله عنه قال قلت لأم سلمة رضي الله عنها إني امرأة مطيل ذلي وأمشي في المكان القدير فقالت قال رسول الله صلى الله عليه وسلم الطهار وما بعده وروى عبد الله بن المبارك هذا الحديث عن مالك بن انس عن محمد بن عمر عن محمد بن ابراهيم عن ولد عوف بن عبد الرحمن بن عوف عن ام سلمة رضي الله عنها से बदला पे कब्बा जामा बांधे तब पे का मसला साथ कब्बा जामा पर जामा पे दो कब्बा पेजार बांधे उस्ता नजासत हो लगे औदा नजासत लुंदो फिर इत्तेफाक असर वाजे समय पर पेजार बांधे पर सरमन बांधे पमोदा नजासत हो लगे औसम लुंदो बदे इजमाल किताब में कचरते ओछो दाना जासत सबक मेरे जमन पलिंद आइमो सलास शाफी से पलिंद भी आला सरवाजे औ आइमा सलास वे जला सरवाजे ने दल के बाबा तो मनी के भी नुकसान में पर बता ब्यावे में कपा जामा पा मोजा बांधे है सरमन नजासत वाक़ई चोटून तो जावा रद्द को दडोलो पलिंद गसल वाजिब है और कयाबिस हो शाफी से पलिंद ब्या वाजिब दे जमाहिर सवई दर को खबर पास उदाहरण के पहला मन नजासत वाक़ई हो लुंदो बिल इत्तेफाक गसल वाजिब है और को पूछो ब्या शाफी से वही गसल वाजिब है और दम जमाहिर पर इसे पहले दर को खबर पास लेकिन कमुस्तक़ज़र तबअन या शे पजामा और या पा लगा वाक़ई से पर मुताबन मुस्तक़ज़र तबअन पे जाने खाने वगैरह मदारी असल दच्चा पर इल्म वाजिब है वो सारा चलता हदीस दराशो दल्ता हदीस को तेबा देर से भी से खातुन मालिक इब्न मुहम्मद इब्न उमारा बने से खातुन और हाफिज भी सदूक़ युख्ते हो हाफिज भी सदूक़ युख्ते हो محمد بن ابراهيم التيمي ثقة ام ولدها عبد الرحمن بن عوف ذيك الاستراق افتخر قلت خبري فكرتي سفر بكي قالت قلت ام ولدها عبد الرحمن بن عوف ما ام سلمة ام المؤمنين دوي اني امرأة لا يقال اكمل ليلي ثمن الدسات وامشي وتدب مكان قادر اذا قادرنا نجسق لي فقالت وعائشة سيدنا سوي ايوه تم جواب كبير ام ولدها इतासे मसाले की बुजुर्ग फाक फरमाइली قال الرجل يطهر ما بعد باقي دي ما بعد उस पे इजमा दा हदीस मुअव्वल बोले मौलाना से वो कदा नजासत रद्द दे वाया मदडुल बनी से छे गसल वाया او कुछ दे नबिया सही पे يطهر ما بعد ज्ञान न पापी का मुझे दर्द नहीं माबाप ज्ञान पापी तो परिमाण ने कुछ पर बाकी की पता खुदा खुदा न दे माबाप के पास पाकर मकरा के लिए तो बाकी को मगर नहीं की तो सबको शाफी से पहले तो बिल्कुल तारीफ करके उमूम पलिंद बातें करने जा 17 तक दिव्या का सरवाजिब तो याबिस के मुद्दर का फर्क होने नहीं कराया सबक को उमूम मुताअद्दिद जवाब में तो यो खुदा हदीस मुस्तारिद के सनद या वेम्स दल्ता तकाज़िर ना नजस्ता ने मुराद मुस्तक़ज़र तबअन मुराद अक्सर पदिला के खल्क़ दा खास खाशा को दवे नजस्नी तबअन मुस्तक़ज़र बिसिया का तबअन मुस्तक़ज़र नोकारीन से शेखुल खतर और पापा तो का लमज़ा के दूर नहीं और याद के मुराद आगा बच्चे बच्ची पदिला हो जाए सर करती सशीवे बच्चे पदिला के प्रति आपको खरीद को देगी بالاتفاق او يا محمول كبوها
lagi Peygamber itibar warna kau lagi sekali panjang di sehingga opik kastan jamal aja dari waham Peygamber mubarak boleh itibar warna kau so jawabnya apa wah yang hadis dari itu mustahil dari musnad dan mesowe qadirna mustaqdar dan murad dari mesowe jadi nak apa macam murad ini atau ya seluruh mesowe waham Peygamber mubarak itibar warna kau وروى عبد الله بن مبارك عن الحديث مالك بن انس الاستراب زي ما كده باقي قتيبة نقل فيه عبد الله بن مبارك عن محمد بن عمارة التقي وتنتكب دي عن محمد بن ابراهيم التقي بن تري عن ام ولد يهود بن عبد الرحمن وقت ام ولد عبد الرحمن بن عوف فرق بين وقت ام ولد الجاوى عبد الرحمن ده ام ولد الجاوى له نقول دوين دشي اختلاف دي تدريبي دي داخل كل من دول او ولده فاج امام صلى الله عليه وسلم ابين دي ما بيعمل اختلاف دي شركه تدريبي دي تدخل كل من دول او ده قال تدخل كل دول وده هو ولده ده يهود وصل جماعه كده بچي پیدا دي عبد الرحمن جماعه كده بچي پیدا استراف عن ام سلمة وهو وهم ولي وهم بديل لا وهم دي الى عبد الرحمن بيهود اشتدنا عبد الرحمن بيهود اشترى وانما هو عن ام ولده لابراهيم بن عبد الرحمن لا عبد الرحمن مش بلکہ جاج والا کا لفظ بھی ہے کہ ابراہیم نے اور بعض حضرات میں کہ ام ولده مجهول لا لیکن نہ مجهول نہ تھا تدي حميدا نے تابعیہ تدي حميدا نے بکر دے ابي نو تدي حمرا الى داود بغيستنا ولا جاء ابراهيم بن عبد الرحمن الزبي وهذا سيد وفي الباب عن عبد الله بن ابو داود عبد الله بن مسعود قال كنا نصلي معهم ولا نتوضا من الموت هم باودستك وبدي مجمع كفقبان دي موضوعان دي يوم نجاسات memang ke ناقض الوضوء هنا قال يسوى قول غير واحد من اهل العلم قالوا اذا وطئ الرجل المكان القدير فنواجب عليه اذا غسل عليه غسل القدم الا ان يكون رطبا هذا كما هو كان جماهير مسلك عليه نجاسات رطبا ويغسل ما اصابه باسبب مولانا تتيمم زي grande لا سبب ان شاء الله